وردك دقايان قيبتان كو ايغينا مدحوني هوري الصوماليا شريف شيخ احمد او سيتو صهد ورباهين تقول هاللي ايا كود واقعي قوانا لما فلانا او كو سابسان حالات الصوماليا شريف شيخ احمد لنا يكر الدون ايو اكاها اللي سيدا دقالك الشباب دقالك قبيلك هبكي اللي قبتاع بدوا الرماه الدور شوينك هبع سنانت الدولة ايا قد بكلو ووين ايو ديرادة كو ساري قد بديسة مدحوني هوري الصوماليا شريف شيخ احمد بل مركه هوري أين الدول استأجن عد كيسة هي شركة جرائد وهذا قبطي ملحوين الشريف قوانين الصومالية ما أنت إنه مشغول إن ليس دلو دي يقول على ضاديو قبل يسوق قطه أنت بدل الوضع يو أيضا باهي درن ذلك أي كجرت فأنت أنا وحنا وركان نصيب دره إن وقت اللي رأي الله صوم رأي اللي بعتونك الله صوم رأي اللي إلابه ولا يسكون مشغوله ومحيها تو بركة يدل أو نعه فأنت واحد يا الله وحنا هذا ويقول الصوماليات oo runtii lagu soo dadaalay waqti lagu bixiyay inuu dhinto inay hooyo agoon koriso inay hooyo gablanto runtii arrin noo qalanta ma arrintaasna waxay saameyn aan fiicnaan ku yeelanaysaa dowladnimada mana muuqato ilaa hadda qorshe dowladeed oo ku waajahan sida loo jooji lahay soomaaliya سيدان أقولها وقبائل قبائل لا هذا مشكلة ملها لكن دتكو إنه وضن ولادان أو إنه متكو وضن ولادان أيام مهمة مسؤولية ده عدو البوصارن لكن سجارة وحيو صارن تهاي دولة ده أي صارن تهاي دتكو إنه هالشيء هذا وحن ربعنا تاسكو درو بريه الدم بوح حيوك وسعدي خب فربضن أو ذلك سوق جلاية أو ملك الدوان كسوق جلاية وحو قيب كي هاي arimaha culayska ku ah dawladnimada arimaha dibka ku ah nabada waxaad ogtihiin dadaal badan la soo sameeyay in naga qaado Soomaaliya ana qabtaynta in markii ay muuqato mas'uuliyad darro inaan la gudaneynin waajibki dawladda saaray inaan la gudaneynin oo hubki oo gacanta u galaayo shacabki oo qaar ka mid ah ay ku lug leedahay dawladdu oo ciidamada dawladda ee galbinaya runtii waxay naqatay wax aad looga naxo la kafaara ee muujinaya meesha la joogo maanta ayadoo ay ka sii xun tahay iyadana ujeedada laga lahaa hubkaas in la soo geliyo anaguna ku lugooda inay la xiriireen waxyaabahaas inaan uga faa'iidaysto madaxda dawladda inay u soo jeestaan wixii loo doortay waajibaadkii saaray oo ugu horeeyso dowladda amniga saddexaadna waa daraagiska iyo dadka ku howlan oo dhammaantooda ka shaqeeya marka agar ka soo koraya oo soo kabanaya oo intaas oo ciladood ay jiraan haddana si dhab ah loogu howlanayn in la xaliyo meesha uu gaari karo amniguna waa shayga ugu muhiimsan oo ummadu ay ka shaqeyso marka waxaan rabaa inaan ku darsado استرق جرك أيضا كل بدل لفت جيس وحوموجنا يا إن أنا لقى شقينا أيضا أنا واسمه لقى شقينا يا أود جارة إن يدد جارة عنده ذكوس عروت وحن رأينا إذا هذا أن حسوسية ما دحضة دل كان جنرال صو حكومين وقت دار وعيدا كعنده ذو كجري ذاتك وح أي كجوي كرام وعدالة وح أي كجوي كرام ودولة نملة ودلية إنما تقانا إنه سنكون فكرين inuu ciidan gaara diyaariyo hub gaara qaato si uu wax gaara ugu gaaro arrintaas waxaan u maleynayay in laga soo gudbay la fahmay natiijadeedii la wada arkay maanta inay muuqato sasaankeedina runtii wax aad iyo aad lagu xumaado waayo arrinta labaad waxa waaye dalka waxaa loo diyaarinaa sidaan wada ognahay atmis inay baxdo ama la soo yareeyo ciidamadooda marka maxaa loo baahan yahay waxaa loo baahan yahay ciidan ka dawladdu inuu gaaro mustawa ay la wareegi karaan amniga marka ma joogaan waay meeshaas waxaan wada ognahay burburkii iyo kala daadkii ku dhacay ciidanka iyo waqtigay u baahan yihiin in la geliyo haddii marka lagu mashquulo ciidankii structure-kiisii si khaldan in loo bedelo iyadoo ujeedooyin gaar laga leeyahay in hubka dad gaar ah gacantooda u galo in ciidamada hab aan isu dheelitirayn loo qoro taas waxay shaki gelinaysaa in lagu guuleysan karo amniga inaan sugno waxayna ku soo noqonaysaa dawladda kow laba waxay taabanaysaa shacabka Soomaaliyeed marka
وهكذا وحوايه مرك وقت بحيتان كلا جارو إلا أجاذة إن عندي أرلا هين أدون كنا سال لسعتين عيد مدة جوجا خرج بدن أكبها بجت كود حل هرا للدياريا دضع يبوها مرك إننا كم يلايو إن ترى هذا مالنا الديار أنا هاي مالنا الديار ماهي ملقا يلاي مرك وحال روا إلا لي ما هذا قرش الصحة والقوة جهكو الشباب لابو دقالة السكاية أما دقالة غوائل كإن دق دق لوجوجي سدح ماندوريها أما دراجسكا جاتك كريمة معه دلك عن دراجسكا كجري هذا وفر بدن يهاي دتكو هذا أوجيهين ما لين بما لين تقدم بسنة وسي بدنايا مرك أيضا وحيو بهانت هاي سياسة لقوة جهو أرنتاس أنت سبحان وجود بيا رمها أمنيا وحن ربينا وجود بو رمها دستوركا رمها دور شوينكا ويجون آدي آد مهم وا أيجون حرير للا مرك ولا رمها أمنيا سيدا أكتين دستور وهشيس بلشو دل كان مددي اللي صار نافي وحلقوه دستور هشيس يأسف قرد يمحان وقف سومي كرا محان كوهشي كرنا محان اسكو خلاف صنو أنا كهشي كرنا أنا دب أدقنا بلي اللي صار نافي وحا أكتين مدحد الدولة وحي حو وشغين عيان دستور كل هيستي ومددها سو سعودة إلا بدلو ولو بدل سيدا أيجا إغربان مركب وحا كالدوان سيدا نظام كو يهي سيدا شعب كو ربو سيدا دولة مدو اي تهي اي سيدا قف مدح او ربو وكال دوانتا وحانو عرقنا سيدا وحلو بدل اينا اي تهي رابطان قف ايدن لو بدل اي دستوركي ايضا وليبا اي جران وحيابا كم مهم سان مركاس او تاغن او كم دي هاي امنغا ان لاس كو وطاقو او لغفو غادا وحق استو كيني كان خلاف دستوركو ما دام او يهي هشيس waxa la rabaa inaysan ka imaanin wax kala geynaayo umada waxaad ogtiin khilaafaadka ka dhashay mugdiyada ka dhashay inay maamul goboladeeda intooda badan ay saameeyaan cidii kor u tirina waa u tiri cidii kalena hoos ay u tiri waa la wada ogeyn sidaas waxa la mid ah dadka siyaasiyiinta ah oo aragtida kale dalkaan oo raba contribution kooda inay geystaan sida wax loo bedelay kuma qanacsana process-kan kuma qanacsana waxaysan qalada ku qanacsanaan sida wax u dhaceen هذا مثال سوق هذا برلمان كي نشرفت له وحيابها عجيب كوضعه وحاكم ذا ومثال نغكرة هشيس أن الآخرين إلا أنسحي هشيس أن الكيانين إلا أنسحي أرين تاسو حيكوت هاي برلمان كدعوة قولها وزير هذا دعوة قد كسوا ما دمانتو دينا دعوة حيكوتا أني وليغا من مغلين انت أنجرو هشيس أن الأركين وحوضونا هذا أنا قهدد دولد للهشي نبكو مقبنو وقلنا هذيك الشقينا وليبه واحد أنت سوامالية وسود ويننا لكن هالشيء كم حا قلها حكومة دلوق جي واي محل لوق جي واي قلها برلمانك محل لوق عاد صددتك إن أنسحيان وحيسان أركن سو أرنت هسه ما دخل الدولة دراوة حكومها سو أرنت هسه هي أدها الدولة دراوة حكومها سو أرنت هسه الدولة شعبك سوامر دراوة حكومها ضد أن حتى أودن إن يدهان ورشيس كأشوق عشان كيانا سيلو أمريكا سيلو أمريكا أمريكا دستور ومدات iyo doorasho si loogu aamini karaa su'aasha halkaasii ka imaanaysa doorashooyinku waa waxyaabaha keena nabad darrada hadii si khaldan looga shaqeeyo waa waxyaabaha keena hadii si sax ah looga shaqeeyo inay hore u socoto dawladnimada dawladnimadeena waa jilcan tahay ma xoogaysanin wali waxay ku soo socotay wada tashi iyo isfaham haddana waxaan aaminsanahay lagama maarmi karo in la helo qof iyo cod وأروح قف في الصومالي وسؤال وين أو جعليه لكن شغلة هذه ما لقبتي هو شيء هذه ما لها يا أنا وحنا مسنا مية وحقول رأي أمنجا أمنجا وحنا أقنها ما أنت أنا جوجنا شباب مش جوجنا وكسي حق بدني ومد الصوماليات كل سنة إحنا نتيلي وضع وعنتي مركز سيدا لقوا قبكر إلا دور الشدة وحقول بعنت السياسة إن لقوا شيء أمنجا إن لسوكر دور الشغل في عضة haddii san intaas u jirin ma sheegi kartaa sida doorasho loo qaban karo waxaan rabaa in yar inaan raacsiisto xog waxaana soo gaartay maamul goboleedada intooda badan waqtigoodu waa dhammaaday waxay jeclaayeen inay doorasho galaan in madaxda dowladda ay hortaaganto ay leedahay doorashaha galina iska jooga war dowladnimo iska jooga maaha dowladnimo waxaa lagu wada joogaa sharci waxaa lagu wada joogaa nidaam waxaa lagu wada joogaa heshiis in madaxda dowladda ay ku hoggaamiso dadku inay iska joogaan sharci darro arintaasna waa arin aan la aqbali karin waana arin aan sax ahayn
وأنا أرين أن أشقين إن قرني ماذا قفك وحوك شرفي هاي إن وترتن قالوا لا دورتو أما على دورني أنت أسوك شرفي يا لكن إنه إسكجوا جو ولا قد بقى يليو إلا أن حكم كحديثة وحيا ربنا على وقبتا وحلقيها بقف إن الدلائل الحكومة هاي قفك حكومة إنه شرعيتها هيستو أو كهيستو يعني أثورتي كهيستو ضدك صومعة قوانا لقارا قوانا داس قفك إن الله وكي شيء أما لو عصبوا نسي وكالا شدي صلى الله مباحنا وحن رأى مركا إنا وحي يردي بجل عنه قفك إنا وحو ربا إسك السمايو قرن واد دمسائي ما دستو مدحد وحي ربطا إنا إسك السمايو قرن واد دمسائي ما دستو مدحد مركا وحن لها لهاي ونشيقي لهاي إن أريا في عن ومعان وأن حديث لله أن الله شهدتك الله شهده معنى ما سمعين يسو وحا معناها سمعينها وحواهي وحا الصحدة إن الله شهده ولغا هدله ولغا قارو أركتي مديسا محايا لي ماشي أنجوغنا وحانا كان خلاف ماشي سوماليا ما أنت إجوغت خلاف أنا كاني أنا قولنا ما أنت هدان كشغيني ومدان إنو مدود وقيران اتجاه صحان قادني وحقا بشاد وماشي هذا لكن waxaan fiirinayna waxa waa directionka wuxuu socdaan wa khaldan yahay siyaasiyan uu khaldan yahay bulsho ahaan uu khaldan yahay amni ahaan uu khaldan yahay taas marka mas'uuliyadana saaran waxay tahay inaan od dheer ku sheegno war waxaan wa khaldan yahayna bari intaan kala carar lahayn oo waqti aan wax laga gaarin la kala carar lahay war hadda hal wada hadlo oo hadda laga heshiyo oo ishuuyada muhiimka miiska la soo saaro waxaan rabaa inaan ugu gudbo qodobka la yiraahdo xurriyatul qawlka oo aan wada ognahay فلسك كجرة ميديها دول الدسك الصومالي وحوكيها قيبت كوبات ويلك أسكري قاعد قرعة وط يدق على معي نفتي سأقول هذه هي وريها ورك تبينا هي لبض بقنا الدسك أنا مهيب به وحين أوبر إيران خطر عن سياسة أوبر إيران هدي لوحة مركا هذا الأوير درتيس رأي أوير درتيس أولي أمريكا في رسو وحي أما هو حقيقة أما حقيقة ودوين ويكون فلانتا إني أرى وركالة ما أعرقت الله بيو وحال الشيء قرون ميامو سوابين هذا الكاسو حقيقه قامنا يا أرين تجاتك دالك أولي قسوا سوق الجر لكن تهمدة تعلمانتا وحيتها مضح قيبك أجاد أنه دالك سوق قرون ويريدوا أن أنتوا شاقوا أنتاس أنا وحن آمن سنة هاي أرنتاس أرن مهم وعن أرن وريها كو أغمها أنا ودنا قبنا ورقة أو شاق أنا ونو شاقي سوى مالد أنت هذا بدنا قبتا جاتكو وحقوا بهاني استراتيجيو لغولة درروا بهاني أخلاق ذي نبابي حان دولار أنكو قدنا أنا وباهن المهم أنا باهن أن دولار كو قدنا مركة يعني محيئها تولد درروا قوبنا قف شغال قبته مجرو أسأل هذا وحش يا جعيدة ماذا كلية حفيسة الدولة دم لغا شغايا لغا مش شغايا وما إكين الضد ربا إنا إكا كابتان حالات أدق أو إكو جران وما إكين ضد مسؤوليات إسا سارايا قف كيونو مر نجاد عنو مر نجاد راديو مر نجيفو تعالى لغا شغايا وحان ربا إنا أقو قدبو كوربشنك كرابشن كوحيابها دولة نمد صومال الدمية أما قابلها نغضو أما صاحبها نغضو أما هانتو أمدادو لبوبها نغضو أيو كوكية إن ما أنت اللي يرى هذا ومركة أغو حمي أو هانتو دي قرن كالليسك بوبو أو أن حتى الدريق لومرين أو دولك الليسك حراشت بحقين نقينيسا مل إن نقينيسا لماركو وحين نقينيسا إنا ديب الله بنا بالعكس وحين نقينيسا ديب أنا الله بنا دولة نمدو وكلسوني ماذا حدا إيا شعبك محاول لحية كلسوني ماذا حدا وإنا مرتا دريغ نظيف وأنو صخ لهين حدا دريغ مقدية مرت وضدك الشاكي قالو دولة نمدو داوع وينا كوين مركا ما أنت قف انتبح حفيش دولتك شغك سهلا يمجرو بين ميانك الشاكا وإنا مقفك كحية وإنا قفك قف صاحب ليهي شغك مسهلا طيب dadki shaqada lagay capacity ma u leeyeen boqolkiiba 90 iyo 100 capacity uma laha okay hadana maxay qabtaan kama shaqeeyaan wixii loo baahnaa wax kale ka wada shaqeeyaan marka dawlad ayda dhan ka shaqeynaysa danaheeda khaaska
ودنتي أمد الله وكيشان كشغين أنت هنا جيكرتا وقرأ خطي ناشي إن جيكرت أنا تأوجدن بس وتي أنكو بالعوي وقبيالد ردو قبيالد ذلك عورنا أسود ميسي حدا أنا دولنا وما اسميس مركا ما نحن الدولة ده إني كوان توبان قبيالد أنا جو حاربنا ومت صوماليات أو مدايسن أركتوا لوك للدوانا أنا ترتنا جرا ولوك للدوانا أنا لكن إن أجن هنا أمد مدن دوض يلا ومدحيني ورئيس الصومالية شريف شيخ أحمد أوقف تشير جرائد دقيقة كهر وحوكها لنا أيهين أنت مغشين بنك كله كل ما حوجنا يا سعداء ليها وكسب صن الألو وذا شريف كمال به لصور ضعفي وحنو حوج سارية دور قطب أو يكمل هاي أرمها دور شريكة دستورك صار لصع طار بدحيني بركو كشوا لابتي مجرد المقدسة عاصمة الصومالية وحوق قابلي حل بنده هوية حل بنده دجال يملي فيها قوة در قوة دارات بيش عشان أنت بوا قابلي وحكرها لي حالات الدلكة وحصدها كلا كلاها لي أرمها دور شريكة ولا أولها عص يدراسين تاس وذا كدب شركة جرائد أيوة قبتها هد وحكوسها كرنا دبن كأيق دورنا كأيق دورنا كأيق دورنا